سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار ھي تڪرار. صوبيدار صاحب، مان لاڪ اپ وڃڻ جي لاء تيار آهيان. ان ڳالهه جي موسيٰ کي پرواهه ڪونهي. پر مون کي صرف اهو ٻڌايو، منهنجي نالي سان گڏ ٻيا ڪهڙا نالا آهن؟ ٻيو بخشل جو نالو ڏنل آهي. ڪلهه کان وٺي اهو توسان گڏ هيو. اڄ هو نظر نٿو اچي. اسان نواب خان جي لاء پنهنجو رت وهايو ۽ نواب خان ۽ اسان کي نواب خان رت جون مانيون کارايون آهن. پوء سوچ تنهنجي ڀاء کي ڪهڙيون گهر جون ٺهيل بسريون کارائيندو؟ روڪي ڇڏ آشو کي ته نواب خان جي چوڻ تي دوستن جو رت نه وهائي. انهي ۾ ئي ان جي ڀلائي آ. ادا ڪونه مڙندو جيسيتاڻي تو وانگر ٺوڪر نه کائيندو ته تون ادا جي باري ۾ سوچڻ ڇڏي ڏي. جيڪڏهن وقت ملئي ته منهنجي باري ۾ ضرور سوچج. مون سان ۽ سجاول ۾ اگر ڳالهيون ٿيون نه سرڪار ته اهو راز به کلي ويندو ته موسيٰ تي حملو ڪرڻ وارا اسان آهيون. هنن ٻنهي ڌرين کي هن جاء تي پهچائڻ ۾ اسان جو هٿ آهي. هاڻ جيڪڏهن اهي ٻئي ڌريون پاڻ ۾ ملي ٿيون وڃن ته هو گڏجي ڪري اسان طرف رخ ڪندا. موسيٰ، اهي ثبوت هاڻي توکي سجاول کي ڏيڻا پوندا، جي اگر هو بچي ويو ته. نه دريا خان، مان ۽ سجاول هاڻي ڪڏهن به هڪ ڪونه ٿي سگهنداسين. پوء ان جي سامهون هاڻي ثبوت آڻڻ جي ڪهڙي ضرورت؟ سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.